giren falan üzerinde aramıştım, halde aramıştım. Karistan'dan ziyadesi, Reşin Plantoları. Hani matıma tamamen cevabıdır. Ya खूप रोजगार करेंगे रोजगार सबसे सवाल क्या रेगिस्तान बाजार सिंगल रोड गाड़ी अंदर नहीं है, सिर्फ कल गाड़ी चल जाएगी। Ini dukanay Darbar Sakhi Sarwar rahmetullah aleyh. Şimdi Nazr-ı Niyaz burada vagayra savda olmuş. मोर तस्बीह नकुल मूंगफली वगैरह जगह सौदा में ये नमा दान दरवाजे दरबार रसूल इनको जुम्मा से रशकश ज़्यादा से हाल इन जगह चपलिया हो जमा मने बाद मोर में दुरुन شمر منظرهای درون نشان میده. این باکل سبیل آوزده مردمارا آو میگه ثواب کمایون. حالی ما از منزی دروازات درون میشیم پاشمور نزدیک پیش. این نفر گل سودانه مردم بله مزار گل پاشی منه عقیدت منده نه خواهی از مردم
बड़े साथ هني عمود دقائق قديمية كمانيشي نظر بختم كدن آلي مردم نظر دبروك بختمنا أو منيزي كسر نظر ونياز چنده خو مندزن اینه خوشنمای برنده برای زائرین اون پنکای خوب زده اینجا موسمش گرم است اون جای وضوخانه شی این یک کونه درخت بیر است بسیار خوشنمای از گاتاگاره مردم از این علاقه بسیار زیاد عقیدتمند یک بزرگ ولی هستند بسیار خوشنمای برنده کشیده کاری تماش دوستای گرامی اینی دربار سخی سرور بابا است یازی اولادای 12 امامی است اینجا آمدن ندیسی ظالما فرار کردن و اینجا جای گرفتن و خاک شدن فدای چشم من این 4 گوهر علی و فاطمه شبیر شطر ماشاءالله ini androni manzari darbar Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Rahmanirrahim. Malik yevmiddin. İyyâke na'budu ve iyyâke nestaîn. Sıratal mustakîm. Sıratal lezîne en'amte aleyhim. Gayril mağdûbi aleyhim ve lad-dâllîn. Bismillahirrahmanirrahim. Kul huvallahu ahad. Allahus samed. Lem yelid ve lem yulad ve lem yekun lehu kufuven ahad. İnna lillahi ve inna ileyhi râci'ûn. Xudai buzurg ko bia az روی ازی مور خیر و برکت بدی جان جوری و خوشی بدی و تمام دوستا کی ویدیو رسل منه جور باشن آباد باشن همیشه خوش باشن سلامت باشن دوستا اینی بود قبر محتر امام زاده سخی سرور صاحب مرحوم اینی نفره پیچی اشتن پیسه میخواه دم دوام احاطه دربار سخی سرور بابا این خوشنمای مسجد اینش نامای چاریار نوشته کرده آیات قرآنی نوشته کرده این خوشنمای دروازه داخلی مجاورہ ٹاٹ آوار کرده امروز سایه جو نشد آبادی زیاد ہے مردم زیاد مایا نظر و نیاز زیاد میشه
زائرین بسیار زیاد هم در اینجا جمعه هستند. دوستای گرامی اینی بود دربار سخی سرور بابا که از اولادای 12 امامی هستند و اولاد حضرت اسماعیل علیه السلام هستند. امید دارم ویدیو خوش اومد. لایک کن، کامنت کن و دوستا شیر کن. خدا حافظ.